Report yes ڪيو. اسان ته سوچيو هو انهن جوڳين کي ڏينهن جا تارا ڏيکارينداسين. ڪنڌ مٿي ڪر نه هيٺ ڇو ٿو ڪرين زمين ۾ ڇو. ان ڪاري جيڪا ٻاري آهي نه ان تي رکيس. ٺيڪ آهي. يس رپورٽ ڪيو. اسان ته سوچيو هو انهن جوڳين کي ڏينهن جا تارا ڏيکاريون پر هنن ته اسان جي هيانء تي مڱ رڏيا آهن مڱ. غلام مصطفيٰ ڪٽي ويو. مون کي ۽ اتي بيهه رهه اتي بيٺن ڪاٺ. بابا ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ بس ها هتي ٿو رکي هتي نه هتي آ هي هتي هي اچي هتي اسان ته سوچيو هوسين ته انهن جوڳين جي هانء تي مڱ هتي هتي پر هنن نه ٿيو. هنن اسان جي هانء تي مڱ ڏيريا آهن. مخاطب به هنن سان ٿي نه، تون مخاطب زمين سان ٿو ٿين. صحيح. رڪارڊ يس ڪيو دا. اسان ته سوچيو هو. اسان ته سوچيو هو انهن جوڳين کي ڏينهن جا تارا ڏيکاريون، پر هنن اسان جي هيانء تي مڱ ڏريا آهن، مڱ. اوڪي آ ممتاز. هاڻي ته ڪونه ڪجي. ڪٽي ڪونه پر لڪ اسان کي لڳو ٿي آ. نه مسئلو هي مسئلو ممتاز ته ٻيو ڳالهائي اٿئي صاحب کي چون ايس ايڇ او کي. ها صاحب ڪو توهان مڙسي ڪيو باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. ها صاحب توهان ڪا مڙسي ڪيو باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. اڙي ڪميڻا تون اسان جو همراهه آهين يا مٺل جو همراهه آهين؟ اڙو ته نه ڪلي مٿان ٿو چڙهي. اداڪاري آهي هن ۾ چڙ نه نه اداڪاري آهي اها صحيح آهي. گهر آهي واسطي به واسطي گهر آهي. ائين نه ڪر. ٻارڙا بيٺا آهن ڏسن ٿا پيا. خيال سان ڳالهايو. اتي ئي بابا ڪم ۾ چپ ڪر برداشت ڪر نه روان پيو ٿو ٿي. شيشو پويان نظر ڪن ٿا اچن نه نه اسڪوٽر بيٺا آهن. نه نه اسڪوٽر بيٺا توهان بس وري چوڪ نه ڪيو. ابو توهان ٿورو. توهان ڪا مڙسي ڪيو، باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. رڪارڊ ڪيو. ها صاحب، ڪا توهان مڙسي ڪيو، باقي جوڳين ته اسان جي سردارن جا ڪم ئي لاهي ڇڏيا. رئيسن جا بابا، سردارن جي خلاف نه ڳالهايو. ڪيو. رئيسن جا. ها سردار، ها. ها صاحب. ابو چور نه ڪيو نه. هيڏانهن اورتي اچو، اورتي اچو، هيڏانهن اورتي اچو، سڀئي اورتي اچو، هيڏانهن اورتي اچو، نه بس هيڏانهن هيڏانهن اچو، هيڏانهن اچو. ڪا مڙسي ڪيو، باقي انهن جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. صاحب ۽ رئيس، سردار بردار ڪونه اٿئي ڪير به هتي. ها صاحب، توهان ڪا مهرباني ڪيو، باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. فرسٽ ڪلاس چئي هاڻي هڪڙي ساهه ۾ چئي وڃ. جملي جو مان. ها صاحب، توهان ڪا مهرباني ڪيو، باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم لاهي ڇڏيا. وري چئو. بابا ٿڌو ٿي نه چئو نه، هي ڏس. ها صاحب، توهان ڪا مڙسي ڪيو، باقي انهن جوڳين ته اسان جي رئيسن جا ڪم ئي لاهي ڇڏيا آهن. چئو. ها صاحب، ڪا توهان مهرباني ڪيو، باقي جوڳين ته اسان جي رئيسن جا ڪم لاهي ڇڏيا آهن. اوڪي ٿي ويو سر. نه. نه. ڪلو سٺو استاد. نه هي ٿي ڪم نه اينڊ ماستر ها صاحب توهان ڪا مڙسي ڪيو. جي ڪمدار جو ڪم هوندو آهي. اسان جي صاحبن جا ڪم ئي لاهي ڇڏيا. تون پلالي ته ڪر. اوريان نه معنيٰ چئو ائين مايوسيء ۾ نه چئو ائين معنيٰ ائين. چپ ها ايترو مطلب چپ ته پوء هيء چپ ٿو اچي. نه نه چپ ڇا لاء چوندو بس. ها بابا ٿيندو آهي ائين مزو ٿيندو ڏاڍو. ڪجهه ڪونه ٿيندو هي مزو تون چپ ڪر. ٻاراڻو ڪم ناهي ڇڏ اهو ناهي چوڻو. ها صاحب توهان ڪا مهرباني ڪيو باقي جوڳين ته اسان جي وڏيرن جا ڪم لاهي ڇڏيا آهن. ٿورو ڏسو ايڪسپريشن سوچو هڪ ٻئي کي ڏسو. وڏيري ۾ ريس چيو ته ڀلو. بس ٺيڪ آ. وڏيرا به آهن ملڪ ۾. الله پنهنجو نالو ڊيڄاريندو ٿو. ادا پٺيان ڏسجئين ته ڪا شيء نظر ته ڪانه ٿي اچي. هيڏي اچ. غلام صاحب بيهو اتي. هي اٿو هاڻي مظهر ٺيڪ آ. Yes report. Q sir? جملو ڏيو نه سر. ها انسلٽ وٺو. جملو ڳالهايو. ڏوهارين جي مدد جي الزام ۾ مان جلد سجاول خان کي گرفتار ڪندس. ڏوهارين جي مدد جي الزام ۾ مان جلد سجاول کي گرفتار ڪندس. ڪيو سر؟ ڏوهارين جي مدد جي الزام ۾ مان جلد سجاول کي گرفتار ڪندس. ڏوهارين جي مدد جي الزام ۾ مان جلد سجاول کي گرفتار ڪندس.